جی براتاں، وش اتکے یک رندے پدا۔ ما زی شمئے ٹکٹ نہ چارتگ اتاں، ما شمئے ٹکٹاں وانندیں، انوں ما اول ٹکٹانی سرا اتکگیں۔ شمئے اولی ٹکٹ ءَ چاریں کہ کئی اے، اسپین 5 ءِ توکا زورگ بوتا، اسٹریٹ ءَ جنگ بوتا، ایشیں شما گندگا اے اسٹریٹ نشان ایں، اے رمبل ئیگیں، اے چانس ئیگیں۔ ما شمارا کمو ادا سمجھائیناں کہ اسٹریٹ ءِ مطلب ایشیں کہ اے نمبر تو زرتگاں، ادا تئی لین ءَ لین نمبر بیایاں۔ جیسا کہ زی نمبر توکا 5 نمبری اتکا 5، ادا بایدیں 5 بہ بی، ادا 7 اتکا، ادا بایدیں 7 بہ بی، ادا 2 اتکا، واقعی ایشی 2 برابر ایں۔ بلے ادا 4 اتکا، ادا 4 اتکا، اودا اسٹریٹ ءِ توکا نمبر 1 بوتا، ادا 5 اتکا، 5 ءِ جاگہ ءَ 0 جتا۔ فقط ایشی یکیں اے دوئیں نمبر وتی جاگہ برابر ایں، باقی اے دوئیں نمبر کراس ایں۔ ایشی مطلب ایشیں کہ اے براتا ہچ نہ کٹتا۔ نوں ما شمارا سمجھائینیں کہ اگاں ہمے ٹکٹ ءَ تو ادا رمبل ءِ توکا جنئے، گڑا اگاں اے تئی 2 ادا بہ بی، اے 4 ادا بہ بی، اے 5 ادا بہ بی، کوئی مسئلہ ئے نئیں۔ بلے شرط ہمیشیں کہ 5 ءِ 5 نمبر گون بہ بی۔ اسٹریٹ ءِ توکا 5 ءِ 5 گون بہ بی، او رمبل ءِ توکا 5 ءِ 5 گون بہ بی۔ ہمے وڑا اگاں چانس ءَ جنئے، گڑا چانس ءِ توکا تئی لاسٹ نمبر چہ شروع بی میچنگ۔ جیسا کہ تو مرچی 0 جتا، زی آپشن اودا بوتا رزلٹ ءِ توکا 5۔ اگر اے 5 ہر کسی گون بوتا، آئی ءِ مطلب اگاں ادا وتی اے 5 جتا لاسٹ ءَ ادا چانس ءَ را سلیکٹ کتا، گڑا بزاں گپ ایشیں کہ آئی ءَ یک نمبرے گون بوتا و یکے نمبر ءِ عوض ءَ آئرا فری ٹکٹے ملی۔ و ادا اے نمبر کہ ہستاں، اے نمبر پدا مطلب ڈبل بھی اتک کت کناں۔ و دیمتری ٹکٹ ءِ نیمگا ما رویں کہ کئی ایں۔ و دیمتری ٹکٹ ایشیں، اے جنگ بوتا 6 نمبر ءِ توکا۔ و 6 نمبر ءِ توکا انچو کہ شمارا معلوم ایں زی گون بوتا 17، ایشی یکیں 17 میچنگ بوتا، بزاں ٹکٹ خالی۔ ادا جلال لکھتا نو میچنگ۔ و شما گندگا ات، ما نوں دیمترا رویں سیمی ٹکٹ ءَ، اے سیمی ٹکٹ ایں۔ اے ٹکٹ ءِ توکا اشیں نو میچنگ، 6 نمبری ٹکٹ ایں۔ انچو کہ ما شمارا بگوشاں، ایشی توکا 3، 7، 23، 11، 18، 2، یکیں 2 ایشی توکا میچنگ بوتا، بس آنلی یکیں 2 گون انگو۔ و 6 نمبری توکا ضروری نہ کہ تئی نمبر ادا گون ایں، ادا گون ایں، کوئی فرق نہ پڑیت ایں۔ بس شرط ہمیشیں کہ تئی نمبر گون بہ بی گون۔ 3 نمبر بیسک ایں، 3 نمبر گون بوت، تئی ٹکٹ ءِ پیسہ ترا واپس ملی۔ نوں دیمتری نمبر ءَ ما چاریں، ایشی توکا 17 و 6، 5، 12، ادا بھی یکیں 17 گون انگو۔ و اے بھی ٹکٹ خالی۔ نوں ما دیمتری ٹکٹ نیمگا رویں۔ اے ٹکٹ مئے ہما براتیگیں کہ عدنان ءَ کیا، آئی ءَ 4 نمبر گون گوں، آئی ءَ 100 درم وین کتگ، ما آئی ءِ پیسہ بھی آئی ءِ اکاؤنٹ ءَ روان داتاں، پارٹنرشپ ٹکٹ ءَ۔ نوں ایشی ءِ گپ ایشیں کہ چہ یعنی ملکا زرتگ اتے، و ادا ایشی ءَ ما شمارا بگوشاں چی چی نمبر گون بوتا گوں، ایشی ءَ 17 گون بوتا گوں، ایشی ءَ 13 گون بوتا گوں، ایشی ءَ 24 گون بوتا گوں، و ہمے وڑا ایشی ءَ 19 گون بوتا گوں۔ اے چاریں نمبر ایشی ءَ گون بوتگن گوں۔ و کاش کہ ایشی ءَ دگہ یک نمبرے گون بوتیں گوں، گڑا ایشی ءِ چانس برابر، ایشرا گیشتر پیسہ ملتگا، بلے ہرچی نصیبے۔ نوں ما رواں دیمتری ٹکٹ نیمگا۔ دیمتری ٹکٹ ایشیں، ما ادا چارنے کہ اے ٹکٹ ترپل ٹکٹ آں، منی ہیالاں دوست جانا زرتگ اتاں۔ مارا یات بہ بی، نوں ما چاراں کہ ایشی ءِ ٹکٹانی توکا ادا 17 گون انگو، ادا 2 گون انگو، اے ٹکٹ ءِ توکا 2 نمبر گون۔ دیمتری ٹکٹ ءَ اگاں ما بچاریں، ایشی ءِ توکا کجا نمبر گون انگو یاد آئیگا نہیں، تقریباً ایشی توکا نمبر میچنگ نہیں۔ اور دیمتری ٹکٹ کہ ہستیں ایشی توکا 24 و 19 گون انگو۔ افسوس کہ اے دوئیں نمبر اے ٹکٹ توکا اے جاگہ مان بوتے نہ تو ویل اینڈ گڈ، بلے چوش نہ بوتا، لہذا اے برات ءِ سئیں ٹکٹ خالی۔ او چاراں کہ دیمتر دگہ ٹکٹ است نہ، ٹکٹ ہمے بوتا، ما شمارا ونت و دات، ہمے وڑا 5 نمبری ٹکٹ ءَ اے ہم ما شمارا ونت و دا، و تقریباً 4 نمبری نہ زرتگ ازی کسا۔ و ایش اتاں شمئے ٹکٹ کہ ما شمارا ونت و داتاں و شما ہم چیزے در برتا۔ پہ ٹکٹ ءِ بک کنگ ءِ واسطہ گوں ما حال احوال بکنیں، انشاءاللہ ما شمئے تچکا ٹکٹاں کشین و روان دیں۔